اے درگت ءَ مئے گوما ہمراہداری کنگی بیورو چیف ماجد صمد۔ جی ہاں ماجد، اے افسوسناک واقعہ چطور پیش اتکا؟ جی، اے ویل اے وڑ پیش اتکا کہ تربت ءِ دمگ کلہ گنہ ءِ جاہمنند نو جنک کہ ایشاں وت مہ وت چو کہ سیاد وارسی کننت ایں، اے ایشانی ہما کہ دمگ ءِ نزیکیں کہ کیچکور ءِ جو کیت ایں، کیچکور ءَ اے شتگاں اودا پکنک کنگ ءِ واستہ، چونکہ کیچ سک باز گرم ایں، پمیشکا یک جنکے آئی ءَ را گرما جتا، گڑا پدا دا آپ ءِ تہا شتا جان شودگ ءِ واستہ۔ گڑا پدا اے آپ ءِ تہا بکتا، آپ ءِ تہا بکتا، اشانی اے دگہ ہمے کہ دزگوار و سیاد بوتگاں جنک، اشاں آئی ءَ را بچارینگ ءِ واستہ اے بھی آپ ءِ تہا شتگاں۔ گڑا آ ہم یک دومی ءَ را بچارینگ ءَ چہ اے ٹوٹل نو جنک بوتگاں، نوئیں جنک ہمدا آپ ءِ تہا کپتگاں، چونکہ آپ ءِ تہا بکتگاں۔ پدا اے ساعت ءَ ہمدا نزیک ءَ گوشگ بوگا ایں کہ نزیک ءَ او لہتے فٹبالر بوتگاں، اے ہم پکنک کنگ ءَ بوتگاں، گڑا ایشاں اے ادا اتکگاں تو ایشاناں بچارینگ ءِ کوشش کتا و ہپت جنک ہما آپ ءِ توکا بکتگاں، بیران بوتگاں و دو جنکے پدا ایشاں بچارینتاں۔ پدا ادا ایشاناں ٹیچنگ اسپتال ءَ سر کنگ بوتا و ٹیچنگ اسپتال ءَ چہ پد ایشانی کہول ءَ راہ دیگ بوتگاں ایشانی میتگ ءَ۔ پدا دوشی شپ ءَ ایشانی کل و کسارت بوتا۔ تو اے ردا ایشانی توکا دگہ دو جنک کہ آیانی وتی وتی لوگاں پرس و پاتیا برجاہ انت و دگہ پنچ جنک ءَ دگہ ایڈوکیٹ نذیر ایشانی لوگا، ما ایشانی کہول ءِ مردم نشتگاں، پرس و پاتیا برجاہ ایں و دگہ چی کہ بازیں سیاسی سماجی شخصیت و گوستگیں سروزیر ڈاکٹر عبدالمالک بلوچ و دگہ مردم، آل پارٹیز ءِ مردم شتگاں پرس و پاتیا ہاں۔ تو اے ایشی کہ ایشانی نام اے حساب ءَ گوشگ بوگاں، چونکہ پولیس ہمے گپ ءَ گوشگاں، ایشانی عمر 13 سال ءَ چہ بگر تاکہ 16 سال بیتیں۔ ایشانی تہا فائزہ، 16 سالی فائزہ بنت زبیر انت و 15 سالی فائزہ بنت سلیم انت، 16 سالہ مازی بنت اشرف انت، 14 سالے ماتا بنت سلیم انت و 13 سالے شیرین بنت ناصر انت و 14 سالے بشرا بنت غلام بلوچ انت و 15 سالے دردانہ بنت سلیم۔ ایشانی نام ہمے حسابا پجار بوتا۔ تو پولیس اے ردا مزید گیشیں پٹ پول کنگا انت و ایشانی جند پدا وتی دمگ ءَ کہ لینگویج سینٹر استیں، اودا ہم اے ہمدا وانگا بوتگاں انگریزی، و ادا گورنمنٹ گرلز ڈگری کالج تربت ءَ ادا ہم نودربر بوتگاں۔ جی۔ باز باز منتوار۔